بسم الله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أيه. عن أبي هريرة رضي الله عنه قال: أيه جده. أقيمت الصلاة. أقيمت الصلاة، صلاة إقاممت دابمت، وعدلت الصفوف. الصفوف. صفي والقطعفمت قياما نابته هالتانين. فخرج إلينا رسول الله صلى الله عليه وسلم، كما كانت تبين كما ربي. فلما قام في مصلاه. فلما قام ويتمدابت في مصلاه، بك صلاة إساسا ويتدابت، ذكر. ذكر. ذكر يادته أنه جنوب، إن جنابك أبا يادته، فقال لنا إيغسي جد مكانكم، الزموا مكانكم، بك وجرتن قبطنا دابتنا هندي كيسنو سوچيناسي. ثم رجع فاغتسل. ثم رجع إيغسي ديبئ، فاغتسل ديكته، ثم خرج إلينا. خرج إلينا ورأسه. ثم خرج إلينا إيغسي كما كانت تبي، ورأسه هال متان إسا يقطر شقون بشان شقون. فكبر فصلينا معه. فكبر، الله أكبر جده، فصلينا معه، ولين سلانه نه. Garuu guutaa waan Of rakkoon qabu. Daqiiqaa 5 qofa ba'a. Fidi baasi. Irraa qaba. Darsi jira qofa. Baasi kan. Waan haaraa dhufe. Isa duraanii qabbanoo. وعنه رضي الله عنه. Bishaan harka qaba. Wayitaa walaa qabdu ituudha. Ayyee. وعنه رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: jedhe. كانت بنو إسرائيل. كانت taate baniin Israa'el taate. يغتسلون عراة. يغتسلون كريقة، عراة قلا كريقة. ينظر بعضهم إلى بعض. ينظر إلى بعضهم، قرين إساني إلى بعض غرا قريد لا. كان موسى يغتسل وحده. وكان موسى، موسى أنت يغتسل كريقة وحده كبايسا. فقالوا: والله ما يمنع موسى. فقالوا جدا والله ربي تككن ما يمنع موسى، موسى وأن نرجو أن يغتسل معنا مع نولي نقطر إلا أنه آدر. إذا كانت أما اللي قرتني آدر جيتشو ركوبة قام صلاة النمبو. فذهب مرة. شوطومج أنا دارت نفخة في الخصيتين وانا لمان تويتا وانا killee lamaan cidhaan lamaan tu'ita. Dhukkubni sun maal jedhama afaan Oromootiin? Cobxoo miti. Dhukkuba dhiiraa jedhani sunillee immoo kawanna lamaan hiita'ullee immoo. Hayyee. فذهب مرة. فذهب مرة. فذهب ديم مرة يرو تكا يغتسل. يغتسل. dhiqachuu، فوضع ثوبه. على حجر. فوضع نكاية ثوبه هجو إساء على حجر نقر كاية، ففر الحجر. ففر الحجر بثوبه. ففر الحجر dhagaan ni dheesse، بثوبه huccuu isaa fudhatee dhagaan oluma ka'ee fiigicha miiluma baasee. فخرج موسى. إيه؟ فخرج موسى قال سعيد بن في جبير: إثره. هو الحجر الذي كان يحمله معه في الأسفار، dhagaa wahii qaba Muusaan ka fudhatee imalaan deemu yeroo hunda، فيتفجر منه الماء، bishaan achirraa burqaaf. Dhagama san achi huccuu dhagaatee nan dhagaan irra miiluma baasee fiigicha. Hayyee, فخرج موسى. فخرج موسى في إثره. فخرج موسى، موسى نبي في إثره، فانا إسا رجل فيك موسى لين. يقول: ثوبي يا حجر. يقول ثوبي نجد يا موسى حجر. ثوبي يا حجر، هجودي أنا دنا دي بسيا رجا هجو منكن تدي فيك. حتى نظرت بنو إسرائيل إلى موسى. حتى نظر هقلالت بنين إسرائيل غر موسى دا. فقالوا: والله ما بموسى من بأس. Rabbiin isa mul'isuuf ka jalatti akka inni qulqulluu ta'e waan jarri ibsan irra inni maaliif irraa fagaata? Shari'a jari shari'aan beetu wal bira dachaatee qullaa dhiqattii akkuma achi faranjiin bakka tokkotti laga ooltu kana bara. Ayyee. فقالوا: والله ما بموسى. فقالوا نجد والله ربي تكاكن ما بموسى، موسى waan taane، من بأس. من بأس. Dhukkuba wahiituun qabu. وأخذ ثوبه. أخذ ثوبه. وأخذ ni fudhate، ثوبه huccuu isaa irraa fudhate. Dhagaa wata jara bira ga'ee ni dhaabbate. Warri Israa'el bira ga'eenan jara mul'isee Muusaa dhaabateen. فطفق بالحجر. حجر ضربا. فطفق سين بالحجر ضربا، dhagaa san tumutti seene. Biyyeen si afuutee asii deemte, dhagaa lafarra gangalcheen illee tuma miila qabaannaan jalaa fiigee mi awwala tuma illee ni barbaachifte dhee tuma itti qaata. قال أبو هريرة: Abbaa Hurayraan ni jedhe: والله. إنه لندب. والله بالحجر. Rabbi kakadhe، إنه inni sha'anii لندب dirmamuu jira، بالحجر dhakaana malee gartanii dirmamuu qabade bakka Muusaan tume san ستة. ستة أو أو سبعة ضربا بالحجر، jaha takka torba dhagaadhaan dhagaa tume bar dhagaa san dhagaan tume. Dirmammuu 6 moo 7 qaba jedhe dhakaan sun abbaan Hureyraa. Ayyee. Ni arge abbaan Muusaa akka ta'a. Abbaan Hureyraa katabaa seeta. Rasuula irraa fuudhe ka. Dirmammuu qaba jedhe rasuula ittiin akkasii kakatee namaa. Ayyee. وعنه رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال jedhe. بين أيوب يغتسل Osoma dhiqatu ammallee Ayyuub nabiyallaahi Ayyuub curyaanan qullaa osoo dhiqatu. فخر عليه جراد. فخر عليه سرت لفده جراد ammallee gartanii awaanisni من ذهب. من ذهب. Warq irraa tahe. فجعل أيوب يحتثي. فجعل سين أيوب يحتثي همارة في ثوبه هجو إساء كيست فناداه ربه. فناداه ربه. ربي نساء إساء للب يا أيوب يا أيوب هو ألم أكن أغنيتك. أغنيتك عما ألم أكن ترى. سنتان أغنيتك كسدرومس عما ترى وان أتي قرترا. قال بلى وعزتك. قال بلى إيه وعزتك جبينك كيتين ككدنا درومس تجرتا. ولكن لا غنى لي عن بركتك. بركة كيتين درومان قبو بابا مالك سجر مسلمي نبيون اللي dhiqatanii wana tajalaa fudhatu dhakaan dheessuu miti dhagaan rabbi isaa warqii gadarcaasuufi miti Ayyuub dhiqachuu argu dur irraa ka dhiqatamu dhufti ayyee qullaa dhiqachuun jirtee wayta kophaa jirti ayyee amma toltee barrii cufattee dhiqatte. Ummata wajjin yoo daa'imman ummata wajjin bishaan Storage marra jirtu fidime waa itti fiddee nasrooti waayili. Bishaan daakuun. Eh. Bishaan daakuun. Bishaan daakuuni bakka dubartiin hin jirre kophaa jira too daakuu rakkoo. Dhiira wajjin laala. Dhiira wajjin qullaa daakuu wal biratti hin jirtu. Laakiin qomxaan isaa adda. Maaliin dhiqattaa? Dubartii hojii yoo daayite akkasii. Dhiirri qomxaa qofa godhatee hojii daakuu. لا عورة الرجل من السرة إلى الركبة eeggachuu qaba. Shuruuxa salaataa keessatti salaata keessatti salaataan alatti salaataan alatti. Inni salaataan alaa fi salaata booda jedhu wayitu hin jiru. Shuruuxu salaati jedha. Mata dureen. Maaliif? Shartii salaataa yaasaa sun. Laa waan akkasii wayitu hin jiru. Godii godhachuu qaba jechuudha. Eh. Oofika. عن أم هانئ بنت أبي طالب رضي الله عنها قالت jette. ذهبت إلى رسول الله صلى الله عليه وسلم. Deeme gama ergamaa rabbii. عام الفتح. عام الفتح gaafa banaa ammallee gartanii makkaasan. فوجدته يغتسل. فوجدته isa arge يغتسل ka dhiqatu haala ta'e. وفاطمة تستره. وفاطمة haala فاطمة تستره isa gaarradduun isa dhoysituun. فقال من هذه؟ فقال ni jedhe من هذه eenyutun jennaan فقلت. قلت أنا أم هانئ. Tagirdoo duuba jirtu tun eenyu jennaan ana haadha haaniitu ay dhufee ay jiraa jetteen. Faatimaan ummaanii. Laa Faaximaan intala rasuulaati. Duuba ana ummaanii maali? Eh? Ummaanii alaa dhufe. Ummaanii alaa dhufte. Faaximaan girdoo gootee fi rasuula dhaabbattee dhiqatu jiran. Eenyu taa'ee deemte tun tasi bira salaama si gaafattu jennaan ana haadha haanii. Osoo dhiqatu jiranii dubbatu. Achi keessaa dubbachuun argamte. Ayyee. عن أبي هريرة رضي الله عنه. Saamunaan jala dhume bishaan tunnen saamunaan jala koo bishaan naaf fidaa jechuu adda. Ayyee. عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم Ergamaan rabbii laqiyahu في بعض طرق المدينة المدينة. قديم karaa madiinaatitti Abi Hurayra dhufe isa qunname وهو جنوب. جنوب. وهو جنوب haala inni janaabaa qabuun. قال. قال jedhe Abi Hurayraan. فانكنست منه. فانخنست منه isarraa malee gartanii maqe jedhe. فذهبت فغسلت. فذهبت فاغتسلت. فانخنست منه فانبجست أي دفعت وفي أخرى فانتجست ججر نجاسة لكاي ججو أي اعتقدت أنا نفسي أي اعتقدت نفسي نجسا لبوتي نجسة لكاي رسول ربي راديمي ججو راديبي تنين نه جلا ديسي. فذهبت فاغتسلت. فذهبت ديمي فاغتسلت لقد ثم جئت إيقسي رسولتي دفه فقال نجد أين كنت يا أبي هريرة؟ يا أبا هريرة إيستا دم رفت نسيت سنقر قرر جلا قلت جنان. قال كنت جنبا. جناباك أبا بيتا فكرهت نجب أن جالسك سوى الانتاء على غير طهارة. حال قل كلنا قمنا سوى الانتاء جب فقال سبحان الله. ربي قل قل الله إن المسلم المؤمن لا ينجس. مؤمن النجس نجسة في اللكاين. Kanaaf jettee waan najisa qabdu wayitu hin jirtu salaama na gaafattee natti haasoftee deemuu rakkoo hin qabdu. Fan kanastu immoo deebi'e irraa maqe takka ammoo fantajastu warra nusqaa jechuun najisatti of lakkaa jechuu lubbuutii. Hin danda'amu. La la. Kabiraatiin kassafama kaasuun. عن عمر بن الخطاب رضي الله عنه أنه سأل النبي صلى الله عليه وسلم إرجما ربي قافته. يرقد أحدنا وهو جنوب. أيرقد سنرفع أحدنا تكون كأنه وهو جنوب على جنابك أبو الرفا. قال نعم. قال نعم إجرين إذا توضأ أحدكم يو ودات تكون كيسا فليرقد هارف وهو جنوب على جنابك أبو كريم لسكبه يرقد ستجراتي رفون دركما ستاتي هارف. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم رسول ربي قال جد إذا جلس بين شعبها الأربع جدو أما اللي قرتني دمي أفرانيسيو تايتوكون كيسا ثم جهدها إيغسيو ججباته والآنته وجب الغسل فقد وجب الغسل غسل لكأننا دركمته هجرا. صلاة أفقان ولا إيه شعبها الأربعين مو الرجلان واليدان الكلام وهو أقرب للحقيقة واختار أو الرجلان والفقيدان قريب ميل لماني في ميل مبكفر باسه مغول لماني في بديد لمان جرا سنرى حرك لماني في لك لمان جت جالا جرا نه كل وركز جرو جرا والشفران أو الفقيدان هي بنت لماني في بديد لمان كنين الرا كم تكلا حرك لماني في ميل لمان جت جالا أجر غرفة أي والإسكفتان وهما ناحية الفرج أو نواحي فرجها الأربع ورجحه إياض ثم جهد آيتون إيغاسيو جماعي قرجيتون إذا التقى الختانان فقد وجب الغسل غير جرام حديث برا ختانا لما يقول كنا أيه كتاب الحيض مالك ايوه ويقول انا تي يو جباتي جچو يو جماعي غره جچو ما يو تي دبل مي جچو جهادي مامراتي متي هي كتاب الحيض هي كتاب الحيض كتابك كان كتابة ايغلا غورا مال غوداني قراتا ما سين برباچيسا جرجر هي فليرقد هارف عن عائشة رضي الله عنها قالت عائشة رضي فمر بسر رجالته قالت جده خرجنا بالي لا نرى إلا الحج ولا نرى هالك يانتان إلا الحج حجي ملي فلما كنا بسريفة فلما كنت بسريف ويتم ملي قرتني سريفين جاي حيدت حيدة جت عائشة فدخل علي النبي صلى الله عليه وسلم إرجما ربي نرت ألسني وأنا أبكي هال أنبوي قال ما لك قال ما لك ما تصيبت عرفستني إني هيدوت أنجر قلت نعم إيه جنة قال إن هذا أثر كتبه الله تعالى على بنات آدم كنا ملي قرتني أمري لا كربي لسدر كما قد برس درب آدم رتي فقضي جيسي ما يقضي الحاج وور حجي جيسون دا جيسي دلقي غير ألا تطوفي بالبيت بيتي قفت النانيم ملي قالت حجي كستي واجين يتك واجرو فانتاته بيتي كفرنا نورا رغمت قالت وضحى رسول الله صلى الله عليه وسلم رسول ربي قال عن نسائه بالبقر دبرتوت اسار بقرة قال هوري قال. Maaliif irraa galu? Hojiin isiitis ni geette jechuudha. وفي رواية بالبقرة عن سبعة منهن، ويفهم منه جواز التضحية بالبقرة الواحدة عن النساء. دبرتوتا الدرة هوري تكقلون بقى، واشتراط طهارة في الطواف، طواف كيستي طواف بيتي رت ملي قلتني طهارة شرطي لا. وسيأتي البحث في الحج إن شاء الله تعالى. أتشنو إيبي كتاب الحج كيستي بحث أساسي في النار. Maaliif horii irraa galan? Horii maal irraa galan? وما ركون قبوتشو وضحى قاله الشيخ حجي نسيسن تاتي jechuudha maal? ما هي تاتي Dhaqa guyyaa Arafaa eegaa eeyyamame. واتك دانجين قوتون فقد ما يقضي الحاج جدين أتراك أسويدا Lakki. لكن مالي فقد ما يقضي الحاج جدين إلا أن تطوفي بالبيت وأنا بلا هفته ما سويت أواف بيتي كفرارو Duuba alhajju yoom Arafaa jenna. ما إني را أورجي عرفة را أورجي Ibaadaan. ما ورثة أتربي وتأذري كاي فيا ملي جلا كاي وأنا سينجك أنجرو ما تتسرك سجد. وأنها قالت وعنها رضي الله عنها قالت جت كنت أرجل صلاة رأس غير أنا رسول الله واجبات صلى الرئيس الله بيقول عليه كذا كفلتي. وسلم. وإذا كفلتي صلاة واجبات غير واجبة كيو أصلاة كتديف تكفر Barsiyaa wanni akka gaafatanii وانا كلا قافت تنجر. sammuu keessa na jirti. Dhalaan tun asirraa haatee hajjiin dhaqamaa dhayite. Guyyaa Arafaa san yoo dhiiroo qomoo taate. إن واتك عندنا ركعتين هيا. وعنها رضي الله عنها قالت جت كنت أرجل رأس رسول رسول الله صلى الله عليه وسلم كنت تهجر أرجل كفر متى رسول ربي وأنا حائض حائض. حال حيدي قبون. وفي رواية وهو في المسجد. روايات كتي وهو في المسجد حال إن المسجد كيس جرون يدني جرون لها رأسه. يدني لها نافه إسا متى إسا وهي في حجرتها. في حجرتها. يدني لها إسي إسا متى إسا وهو في حجرتها حال إسين جوجو في كيس جرتون. فترجله إسا في وهي حائض. حال حيدي قبدون ومتى كمل. Gonjoo fi masgiida wal bira. أيوة ولدت أنا أمر من عائشة مسجد بنا. وعنها رضي الله عنها قالت آيه. كان النبي صلى الله عليه وسلم إرجم ربي تهي يتكئ في حجري. يتكئ كإركة في حجري قديدك يا كيستي وأنا حائض. وأنا حائض. حالا ملك أرتني أن حيديك أبون. ثم يقرأ القرآن. قرآن قراءة. أيه ويأخذ من ذلك جواز القراءة بقرب موضع النجاسة. بكرة إذا تقرأ القرآن وقرأت ما ركون كمو. سيقول سيرة تركته فرا قرآن قرأ. متان رت تركته. فالا يهودا دي فالا يهودان دبرتي هاي دي كباتر رابا كاتن. أجل ديني لما ولينا مريس. أيه. عن أم سلمة رضي الله عنها قالت جت بين أنا مع النبي صلى الله عليه وسلم وسمع رسول ربي ولمضطجعة جيسو في خميسة في خميسة برد لبسي تكاكيستي إذ حضت ويتمسان حيضي جت فانسللت إلو قايجت جلو ماذا فأخذت ثياب حيضتي نفرد هجو هيدي تياتك زي هيدي أفرد فرد فقال أنفستني هيدي تجد رسول ربنا أرجي نعم. إيه جنان فدعاني نوامي كوتنا البسني فاضطجعت معه إسا ولنجيس في الخميلة بردوجو برات فردو فرني ولنجيبني وتكتنو بلو فانسللت اللقاء لقاء ويدا hulluuqe jechuun qalladhee bahee عن عائشة رضي الله عنها قالت أيه كنت أغتسل أنا والنبي صلى الله عليه وسلم من إناء واحد كنت تهجر أغتسل عن قريقة وأنا في رسول ربي من إناء واحد قضاة قرى كلانا جنوب ولجوها لجناباك أمنون وكان يأمرني كان أججو فأتزر نمرت إفتا فيباشرني نولين جيسا وأنا حائض حال أن حيديك أبو نولين جيسا جنه نتي دبال مامتش نبرت جيسا جنه أمالي نولين جيسا فأتزر نمرت إيه فأتزر نمرت إفتا مولي قدوا أفتا جيتشور مرتوني بيتامي مرتو دبرتي hin beektu. Gogora. Wayubaashiruni na waliin ciisa. Kilaanaan nu lamaan. Eeywa nu lachuu. Kilaanaa junuubun min inaa'i waahidin. Kilaana nu lachuttu junuubun janaabaan haala jiruun jechuudha. Quraana qara'uun ni jirti haa qaraatu. Warra darsiin faa jalaa badu haa qaraatu. Eeywa quraana laa warri hin ta'u eetuu jiru hin jiru. Saalee Useeminiin faa waa taaq haa qaraatu. Nama quraana qara'uun dhoorginaati. Ayyee. وفي رواية عنها قالت Riwaayaa takkatti ammallee gartanii ana asirraa odeeffame qaalat jette. كانت إهدانا. Kaanat taatee jirti. كانت إهدانا. Kaanat taatee jirti ihdaanaa tokkoon dubartoota. كانت حائضاً. Tokkoon keenya idaa kaanat yoo taate haa'idan heeydeytu. فأراد النبي صلى الله عليه وسلم Rasuuli rabbii fedhe an yubaashiraha isii waliin ciisuu yoo fedhe. أمرها Amarahaa isii ajajaa. تتزر An tattazira marxifatuu fi في fawri فور heydatihaa حيضتها. Bakka ammallee gartanii heydii isii san keessatti. ثم يباشرها. ثم يباشرها. Eegasii isii waliin ciisaa. وأيكم يملك. Qaalat ni jette wa amyukum kamii keessantu yamliku يملك dandahaa إربه irbahuu fedhii isaa. كما كان النبي صلى الله عليه وسلم Akka rasuuli rabbii yamliku dandahutti irbahuu fedhii lubbuu isaa. Rasuulli fedhii ofii isin ammoo waliin ciiftanii hin dandeettanii jettee arsaabaan ummata kaawwanii. Namni akka rasuulaa fedhii lubbuu ofii danda'u hin jiru. Waan amma yoo ciise kun hin danda'u jechuuf gara manni biraa. Naa ciisu hin danda'u garuu. Ayyee. Ayyee. Jira jira amma walitti hin عن أبي dabrinaa. سعيد الخدري رضي الله عنه قال jedhe. خرج علينا رسول الله صلى الله عليه وسلم rasuulli rabbii nurra gadi ba'e fi adhaa أضحى ciida adhaa keessatti nurra gadi ba'e aw fitrin takka ciida fitrii keessatti ila almusalla gara bakkee salaataatiin nutti ba'e فمر nutti gadi على ba'e. النساء. Famarra dabre ala nisaa'i dubartoota irra dhufe faqaala يا معشر النساء yaa dubartoota nisaa'ii jedheen تصدقنا sadaqadhaa yaa jarana. فإني أريتكن فإني أريتكن isin argee jira agarsiifamee jira isinii kana akthara ahlinnaari irra hedduu warra ibiddaa ta'utti isin argee jira. فقلنا وبما يا رسول الله؟ فقلنا ni jedhaniin dubartoonni wabima yaa rasuulallah yaa ergamaa rabbii sababni achi nu garteef baay'inaan maalii jettee gaafatu. قال تكثرن اللعن. Qaala ni jedheen tukthirna lacna abaarsa heddummeessitan. وتكفرن العشيرة. Abbaa manaatitti kafartanii. ما رأيت من ناقصات. ما رأيت waan garre min naaqisaatin hir'inarraa caqlin gama malee gartanii sammuudha wadiinin gama malee amantaallee. أذهب للب الرجل. أذهب malee gartanii wadiinin أذهب irra deemtu lilubbi rajuli qalbii namicha malee gartanii alhaazimii. الحازم. Alhaazimi murataa ka ta'e collee ka ta'e min ixdaakunna tokkoo keessanirra hin garree. قلنا وما نقصان عقلنا؟ Ka aqliin hir'innaa fi amantaa fi aqliillee hir'inna qabdu ka lubbuu qalbii namicha collee ka guutuu aqliitiin deemtu ufii isinirruu dabar isinirra hin garree waan akkasii. قلنا وما نقصان عقلنا؟ Isin addan baanemi. Ayyee ayyee فقلنا وبما جرمي إنسان مر من أذهب من الإذهاب على مذهب حيث جواز بناء أفعل الثلاثي واللب واندرات الجرا كنا ملاحوي سنة. من ناقصات عقل ودين isinirra ka aqliin isii hir'uu dubartirra ka amantiin isii hir'uu hin garre adhaba deemsiftuu lilubbi rujulil haazimi ka qalbii namicha aqliin isaa guutuu ka collee ta'e ka deemsiftullee isinirra hin garree jedheen. Dubartii sila aqliin hir'uumi namicha aqlii guutuu namicha diiniin isaa guutuu kana bakka irraa deemsisti qalbii hatti kana bakka irraa sochoosti laaftuu jabduu jechuudha. Isinirra hin garree. Silaa namni aqlii hir'uu nama aqlii guutuu maal godha? Hatuu hin danda'u. Isiin ammoo aqliin isii hir'uu taatee diin isii hir'uu taatee namicha onnee guutuu ka qoma tumatee taa'u kana lafaan dhooyti. Harkaa balleessiti diin isaa. Ayyee. Isinii galee? Ayyee. قلنا وما نقصان عقلنا. قلنا نجدنين دبرتوني وما نقصان ديننا مالي إذن ديني كأننا جدنين عقلنا لا. رسول الله. ديننا وعقلنا يا رسول الله يا أرقم ربي جنان. قال أليس شهادة المرأة رقان دبرتي تكتين تاني مثل نصف شهادة الرجل. نصف شهادة الرجل. ولكا رقا إيران تاني دبرتين تكتين مالي ولكا إيرا تكوت dhiirri tokkochi dubartii lama bakka bu'a ragarratti dubartiin lama dhiira tokko bakka buuti. Hayyee. قلنا بلى. Ee. قال Akkas taanee كذلك jirra. من نقصان عقلها. Sun hir'inna aqlii keessanii irraayyii waa dagattanii yookaan sammuutti isin hatama tanaaf jecha rabbi lama isin godhe walaa yaadachiiftaniif jecha وتذكر إحداهما الأخرى takka takkaa yaadachiifsuuf rabbi akkas isin godhe. أليس إذا حاضت لم أليس تصلي taane إذا حاضت yoo heeydoyte lam tusallii kan salaanne taane ولم تصم kan soomne taane. قلنا بلى. Ee yaa ergamaa rabbii akkasii dubbiin. قال فذلك من نقصان دينها sun دينها. amantiin isii irruu agarsiisa. Hayyee hin gootamne. Salaata hedduu dhiifti dubartiin akkasii ji'arraa salaata 7 8 dhabdi guyyaa 7 8 hassaabi akkasii umrii isii keessa salaata meeqa akka dhabdi. عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم يكفيك. مثل نصف الله. مثل نصف فكي ولك.